نئون سال هر دفعي ايندو آهي ۽ سڀني کي واڌايون به ڏبيون آهن. پر هي نئون سال آهي، سنتن مهاتمائن جي آشريواد آهي. اهو اصل سودو آهي. ٻيون جيڪي دنيا جون ڳالهيون آهن، ٻيون جيڪي دنيا جون واڌايون آهن، ٻيون جيڪي دنيا جون اسان کي خوشيون، هيپيز وغيره ملن ٿيون، اهي الائي ڪيترو دير هلن، الائي ڪيتري دير نه هلن. پر سنتن مهاتمائن جو سودو هي حق جو سودو آهي، پڪ جو سودو آهي. حق معنيٰ حقيقت جو سودو. سچ جو سودو، اهڙو سچ جيڪو سودو سنتن جو اهڙو سچو آ، وکر سو وهائي پئي پراڻو نه ٿئي ۽ ويچيندي ولايت ۾ ذرو ٿئي نا جاء، سا ڪا هر هلاء جا آڳهه جنهن جي اٻهين. مهاتما سنڌ جا درويش لکي ويا آهن. اهڙو دنيا ۾ سودو ڪر، اهڙو ڪهڙو سودو جو اڄ ٽي وي وٺي آياسين سڀاڻ پراڻي ٿي وئي، فرج وٺي آياسين هاڻ خراب ٿي وئي، ڪهڙي به دنيا جي شيء وٺو پراڻي ٿيندي ڪي نه ٿيندي، پر هي سنتن جا وچن اهي سدائين نوان آهن، ستگرو اسان جو سدائين نئون آهي، حقيقت جو جيڪي ڳالهه هوندي آهي اها سدائين نئين هوندي آهي. دنيا ۾ اهڙو ڪوئي مثال مون وٽ ڪونهي. ڇاڪاڻ سڄي دنيا ناسوان آهي، پر تنهن هوندي به جيڪر نه ڪير ڀئي ڪاٺ جي اصلي شيء وٺندو آهي، مضبوط ڪا پراڻي جاء ڏسو، چيائين ڀائي سون جو سودو اٿئي. جنهن سون سنڌ ۾ ورتو هجي جنهن اگهه ۾، اڄ حساب لڳايو ته گهاٽو لڳ ڀڳ نه پوندو. سچو سودو هوندو آهي نه. پر سون ته وري ڪڏهن گهٽ پيو ٿئي ڪڏهن وڌ پيو ٿئي. پر هي سنتن جا وچن. سنتن جو ستسنگ، سنتن جي آسيس اها سدائين نئين هوندي آهي. سدائين اڳتي وڌندي آهي، پوئتي جي ڳالهه هوندي ڪونهي. اهڙو سودو ڪجي جو رکي پراڻو ٿئي ئي نه، وکر سو وهائي جو پئي پراڻو نه ٿئي. رکي رکي به پراڻو نه ٿئي، خراب نه ٿئي. ڪنهن گروء جو نام ورتو هجي، ان کي ماڻهو جپيندو هلي، ڪڏهن پراڻو ٿيندو؟ ڪيترو گسي ويندو؟ ڪيترو ان ۾ نقصان پوندو؟ ڪڏهن به نه. وري ان کي وڪڻڻو هجي، ڪٿي به وڃي وڪڻي، ڪٿي به وڃي نالو کڻي، سڄي دنيا ۾ گهمي، ٻول سائين ٽيئونرام صاحب ڪي جئه. ڀائي سائين ٽيئونرام صاحب جو پريمي آيو آهي، درٻار جو پريمي آيو آهي، اسان جو پريمي آيو آهي، سنتن جو پريمي آيو آهي، سدائين نئون، پراڻي جو سوال ئي ڪونهي. پر بابا پڪ به هجي پوري. هڪڙا استري پرش هوندا ها، انهن ۾ پاڻ ۾ ڪڏهن شڪ هوندو ئي ڪونه هو، پڪ ئي پڪ هوندي هئي، وشواس هو هڪ ٻئي تي. پوء باسڻ به کڙڪندا آهن ته هو به پاڻ ۾ کڙڪيا ڪري. کڙڪيا ته سائين گهر واري ڪاوڙجي پئي. چيائين مان ڇڏ، مان وڃان ٿي، پنهنجي پيڪن ۾ ٿي هلي وڃان. ته گهوٽ چيس ڀلي وڃ. آئون وري پنهنجي ساهرن ۾ ٿو وڃان. چيائين ڳالهه ته ساڳي ٿي. ٻارن چيو ته آئون وري پنهنجي ناناڻن ۾ ٿا وڃون. وري پيء هو چوڻ لڳو سهرو چيائين آئون پنهنجي سيڻن ۾ ٿو وڃان. چيائين ته هي ته هڙئي هڪ جڳهه تي ٿياسين هاڻ ڇا وڃ. اهڙي پڪ هجي، اهڙو وشواس هجي ڪڏهن ٽوڙبو ناهي.